تہاݙے کول اپݨی تقریر دا آغاز بے نظیر بھٹو دی شہادت نال کیتے اور اختتام وی کیتے۔ تساں سمجھدے وے کہ بے نظیر دی شہادت کہ پورے پاکستان تے بوجھ ہے ایں ڳالھ دا، پورے پاکستان دے آوݨ نسلیں تے قرض ہے۔ ملک دی وزیر اعظم شہید تھیوے، اوندا اڄ تک قاتل نہ ملے۔ لیاقت علی خان شہید تھیوے، اوندا قاتل نہ ملے۔ اساں کیڑھی بنیاد اتے ہیں؟ اساں کیڑھے ٻہہ کے قیامت آلی وار خدا کوں منہ کیا ݙکھیسوں؟ وقت دے جیڑھے حاکم ہن، جیڑھے ذمہ دار بندے ہن، او اپݨے قیامت آلی وار خدا کوں جواب نہ ݙیسن؟ کیوں کہیں دا خون رائیگاں ونڄے؟ کیوں کہیں دا خون ضائع ونڄے؟ میں سمجھدا ساݙے خان دا خون دا قطرہ قطرہ ضائع نہ تھیسی۔ پڑھیا لکھیا طبقہ ہے، پاکستان جاڳ اٹھے، پاکستان دی قوم جاڳ اٹھی ہے، پاکستان دی قوم احتساب ہی کلمے دی بنیاد اتے ہمیشہ ذکر کلمے کولوں شروع کریندے۔ میں اس شخص اتے اڄ معجزہ ہے کہ اوندی اڄ بچ ونڄݨا، اوندی اللہ تعالیٰ نے اوکوں سوہݨی صحت ݙیوݨا، اے تقوے دا معجزہ ہے۔ اللہ تعالیٰ واحد لا شریک ہے، اللہ تعالیٰ نے اوکوں معجزہ ݙکھائے۔ اساں کوں سارے کوں منݨا چاہیدے کہ اساں کوں منݨا چاہیدے کہ واحد مسلمان ہے جیڑھا کلمے دی بنیاد تے تقوی رکھ کے او اپݨا رواں۔ اچھا، میرا آخری، بہت مہربانی، شکریہ، شکریہ۔